ڈائریکٹ شعر سݨاوݨا ہے۔ سمجھدار مجمع میں پیا آہداں، جیڑھا جیڑھا دعویدار ہے، جیڑھا جیڑھا دعویدار ہے، میرا نال نبی دے پیار ہے، میرا نال نبی دے پیار ہے، 100 رکعت جند نثار ہے، 100 رکعت جند نثار ہے، پر حیدر توں انکار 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 ہے۔ بھاویں جتنا، بھاویں جتنا، بھاویں جتنا صاحب کمال ہے، اوندی بخشش بالکل محال ہے۔ بھاویں ستا نبی دے نال ہے، اس جنت نہیں ونڄݨا۔ درود پڑھو بآواز بلند۔ تہاݙی محبت نوں ویکھ کے اس قصیدے دا اڳلا شعر سݨو۔ سمجھدار مجمع میں پیا آہداں، اس پالے دو قرآن، اس پالے دو قرآن، ہک نبیاں دا سلطان، ہک نبیاں دا سلطان، ݙوجھا کل دا کل ایمان، ݙوجھا کل دا کل ایمان، جیڑھا نہیں منیندا بے ایمان، جیڑھا نہیں منیندا بے ایمان، لکھ لعنت، لکھ لعنت، لکھ لعنت اس بے ایمان تے، شیطان دے پتر شیطان تے، جیڑھا فتوے لائے مہران تے، اس جنت نہیں ونڄݨا۔ مہربانی تہاݙی، درود پڑھو بآواز بلند۔ ہک ہور صلوات پڑھو۔ قصیدہ میں جناب نوں اپݨے بزرگاں دی یاد وچ سݨاوݨا اور اسے دے وچ ہی مسا ہے۔ نصیب وچ ہوئے ہوئی۔ او تاج ولایت دا میرے پیر کوں ٹھاندا ہے، تاج ولایت دا میرے پیر کوں ٹھاندا ہے، تاج ولایت دا میرے پیر کوں ٹھاندا ہے۔ ثانی میرے مولا دا کوئی نظر نہیں آندا ہے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ عزادارو، میں ہر مجلس وچ عرض کریندا ہاں جو مکاݨ تیں اتنی ݙیوݨی ہے جتنی عالیہ سئیݨ نوں منظور ہے۔ عزاداراں، اسے سئیݨ منظوری ݙیوݨی جس نوں سکے بھرا دی لاش تے رووݨ کسے نہیں ݙتا۔ بی بی بھرا دی لاش توں انج چپ کر کے اٹھی عزادارو، جیویں لڳدا ہی کجھ نہیں۔ میں ویݨ سݨاوݨا ہے۔ عزادارو، میری سئیݨ دا قدم آیا ہے بازار وچ۔ میری سئیݨ نے جیڑھی ڳل کیتی، او ویݨ پیا سݨیناں۔ بی بی آہدی ہے، میݙا ویر کتھے چپ رہی آ، میݙا ویر کتھے چپ رہی آ، میں در توں ݙیہدی رہی آ، میں در توں ݙیہدی رہی آ، تیکوں دعائیاں ݙیندی رہی آ، ہائے تیکوں دعائیاں ݙیندی رہی آ، چادر دے ساکوں بازار پیا آندا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ عزادارو، تساں سوہݨا استقبال کیتا ہے۔ میری سیݨ دا قدم آیا ہے بازار اچ۔ میری سیݨ ہکل مار کے پیا آہدین، اماں، شمر نوں آکھ میں علی دی دھی ہاں۔ بسم اللہ۔ کوشش کریں حسین دے نال۔ جناب فضہ دی آواز آندی ہے، مر ونڄی ماء کے آکھاں۔ بی بی the آواز آندی ہے، اماں لڳی ونڄ، شمر نوں آکھ، علی دی دھی آہدی ہے، میں چادراں ݙیو۔ بسم اللہ۔ عزادارو، جناب فضہ نے پیغام ݙتا ہے، اے کمینہ آہدا ہے، اپݨی سیݨ نوں آکھ، اڄ توں شہزادی نئیں، اڄ ساݙی قیدݨ ایں۔ جناب فضہ نے جواب ݙتا ہے۔ میری سیݨ دی آواز آندی، اماں، تھک نہیں، ہک ویری وت ونڄ۔ جناب فضہ دی آواز آندی ہے، سیݨ ہݨ کے آکھݨا ہے؟ میری سیݨ دی آواز آندی، اماں لڳی ونڄ، شمر نوں آکھ، علی دی دھی آہدی ہے، چادراں نہ ݙیو، توڑے بتیاں بجھاؤ چا۔ اس کمینے اوہو جواب ݙتا ہے۔ میری سیݨ دی آواز آندی، اماں تھک نہیں، ہک ویری وت ونڄ۔ جناب فضہ آہدی ہے، سیݨ ہݨ کے آکھݨا ہے؟ میری سیݨ دی آواز آندی، اماں لڳی ونڄ، اس کمینے نوں آکھ، علی دی دھی آہدی ہے، چادراں ہی نہ ݙیو، بتیاں ہی نہ بجھاؤ، توڑے ساݙے ہتھ کھولو چا۔ اساں والاں دا پردہ بݨا کے گزر ویساں۔ عزادارو، اس کمینے اوہو جواب ݙتا ہے۔ اس لے میری سیݨ دی آواز آندی، اماں تھک نہیں، ہݨ لڳی ونڄ، اس کمینے نوں جوش دے نال ونڄ کے آکھ، علی دی دھی آہدی ہے، میں بازار لے چلو۔ عزادارو، میری سیݨ دا قدم آیا ہے بازار اچ۔ میرے آقا عباس دا سر سانگ توں لاہیا۔ شمر ملعون اتھے آیا ہے جتھے میرا پیر رت کھڑا روندا۔ اے بے غیرت آہدا ہے، سجاد، تیرے چاچے دا سر سانگ تے کیوں نہیں کھلوندا؟ رت ودھ پئی ہے۔ اس نوں آہدے، آ میں تینوں ݙساواں۔ اے سلطان وفا دا، اے سلطان وفا دا، اے آسرا آلِ با دا، اے آسرا آلِ با دا، نال ماڑے عون دی ماء دا، اے نال ماڑے عون دی ماء دا، کھلے ہوئے وال ݙیہدے تائیں سانگ توں لاہندا ہے، ہائے کھلے ہوئے وال۔ بسم اللہ، بسم اللہ۔ میرے حصے دی مکاݨ ہو ڳئی عزادارو۔ عزادارو، اتھائیں میری عالیہ سیݨ نے ہک جناب سجاد تے سوال کیتا ہے، سݨاواں چا عزادارو۔ بی بی آہدی ہے، میکوں ݙس عابد ہک شامت ہنوں جیندے ڳئے بازار سجائے، اے نگری ظلم دے بانی دے، دیا پتھر جھلݨ دی جائے۔ او 9 میلاں توں ٻہوں اوکھا ہے، جیڑھا 70 قدم دا راہ ہے۔ کیوں پچھدن شامی ہک ٻئے توں، آ کیڑھے اٹھ تے آ، کیوں پچھدن شامی۔ بسم اللہ، ہک ٻئے توں، کیڑھے اٹھ تے آن دمائے۔ عزادارو، اتھائیں ہک بزرگ ویݨ پڑھدے ہوندے ہن۔ جدوں میری سیݨ دا قدم آیا ہے بازار اچ، ہک کمینی عورت مکان دی چھت تے چڑھی۔ ہمسائی آہدی اس، کے کرینی؟ اے کمینی عورت آہدی ہے، جیڑھا سانگ تے قرآن آندا ہے پڑھدا، اس نوں پتھر مرینی۔ ہمسایہ دی سہیا کر، اڳے تاں لوک سانگاں تے چائی آندن۔ اس تیرا کیڑھا قصور کیتا ہے؟ اے کمینی عورت آہدی ہے، اس دا قصور کوئی نہیں، اس دے پیو نے میرے پیو نوں ماریا ہویا، میں بدلہ لینا۔ توں تھکا ٻیٹھا۔ بدلے آلے لفظ علی دی دھی سݨن، پریشان وال منہ توں ہٹا کے عباس دی سانگ دے پاسے ݙیکھ کے آہدی ہے، غازی ویر سنبھل ونڄ۔ بسم اللہ، بسم اللہ۔ غازی دی آواز آندی ہے، سائݨ حکم۔ میری عالیہ سائݨ فرمیندے نے، عباس، اے کمینی عورت میرے بھرا تے وار پئی کریندی ہے، نہ کرݨ ݙے، میں زینب دا حکم ہے۔ عزادارو، زینب دے حکم دا نام آیا ہے، عباس دا سر سانگ توں لہیا ہے، لب کھل ڳئے، آواز آندا ہے، جیویں حکم ݙتے، اڄ شام دے وچ انج کربل چا فرماؤ، نہ بے وہ پلاڑے اٹھاں تے چڑھدے، تے نہ ہتھ وچ رسیاں۔ بسم اللہ، میرے حصے دی مکاݨ ہو ڳئی۔ عزادارو، انہاں یہودیاں دے محلے اعلان کرایا ہے، آؤ ساݙے قیدی ویکھو۔ بیشک حوصلے نال سݨے حسین دے ناں۔ عزادارو، عورتاں آئیاں، اس جا تے آئیاں جتھوں قافلہ گزر چکا۔ انہاں دے پاسے ݙیکھ کے آہدیاں، اے ݙساؤ نا، اڄ تہاݙی کیڑھی عید ہے؟ جتنے سید ٻیٹھن، میں سادات دا نوکر ہاں۔ او تاں اس ویݨ تے رڄ کے مکاݨ ݙیسن، عزادار بھی پرسہ ݙیسن۔ عزادارو، ہک عیسائی عورت ماتم کر کے آہدی ہے، اے ݙساؤ نا، اے دیواراں تے خون کیا لڳا ہوئے؟ جیڑھا کمینے مسلماناں جواب ݙتا ہے، اساݙے قیامت تائیں رووݨ واسطے کافی سݨاواں چا۔ اے بے غیرت آہدن، تہانوں پتہ کوئی نہیں، اتھوں لنگھیاں نی بھیݨیں باغ دیاں ہن کھلے ہوئے سر دے وال، اے کل ڳلیاں تے بازار سجا کے اساں کیتا استقبال۔ او رہی آئی وسدی بارش پتھراں دے، تاں ہی رنگ بازار دا لال۔ ہݨ ٹر ڳئی ہندوا دربار دے پاسے، اے گھن پور دے ٻچے۔